ሓደ ሰባት ኣጅኺ ክብሉና ክኽእሉ እዮም ሞራል ኩሉ ከጠንክረና ልኽእል ደሞ ኣጅኻ ካብ ዝብለና ነገራት እዩ ዋናኡ ደሞ እዚ ኢሉ ደቂ ሰባት ሞራል እዩ ሞራልና እንድሕር ደኣ ለሞራልና ፉስ እንድሕር ረኺብና ሰባት ኣጅኺ ጠንክር እንድሕር ልብለና ረኺብና ክንጥንክር ኢና ካብ ዝብላዕል ምንም ነገር የለይ እና ሓደ ሰባት ደሞ ምን ጊዜ ልክ ሓደ ሰባት ደሞ ሰላም ጽቡቓት ከመይ ኣለኹም ዳሕና ዲኹም ኣነ ዳሕና እየ እግዚአብሔር ይመስገን ኣብ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ ስሰናዩ ንዓኹም ኣነ ዳሕና እየ ኣምላኽ ይመስገን በዚ ኣጋጣሚ ማለት እዩ በዚ ለምቐና ኣነ ልነገርኩኩም ሓሳበይ ኣነ ብልገጠመኒ ብርግጽ ልጸንሐ ነገር እዩ ከባቢ 2 ዓመት ገይሩ ኢልኩም እየ ናተይ ገዛ ካብ ልፈርስ ማለት እዩና ከም ኣጋጣሚ ብዙሕ ሰብ ኮሜንት ስለልጽሕፍ ገዛ ከይሰራሕክን ለዓድክን ከይትመጽኣ ምናምን ስለልብል በቃ ከም ኣጋጣሚ ተናጊረዮ ማለት እዩ እና እዚ ቪድዮ ኣጋጣሚ ቫይራል ስለልወፀ ብዙሕ ሰብ ስለልረአዮ ደጊ መሰሪሐ ማለት እዩ እንበር ጭራሽ ክናገር ምናምን ስድሌት ይነበረኒ ሱቅ ክምልየ በቃ ደልየ ነበርኩ ግን እንታይ ተዓዝየ መስለኩም ካብዚ ሓሳብና ምክፋል ጽቡቕ እዩ ጽቡቕ ነገር ከምጽአልና ይኽእል እዩ ልምንታይ መስለኩም ደሞ ፕራንክ እዩ ሓሳብ ሲንክዲኽ ምናምን ወላ ጸርፍ ምናምን ይጻረፉ ሰባት ነይሮም ግን አይ ዶንት ኬር ሲያቶም ኣነ ምንም ችግር የለይ ግን በመጀመሪያ ክትስተውዕላ ክፈላለከን ለጻረፍ ነገር ይብልከንን ተመሲልክን ይምበር ተዘይመሲልክን ምንም ችግር የለይና ልዞም ንዓይ ኣጅኺ ልጽቡቕ እዩ ዝበልኩምኒ ኣነ ልጽቡቕ እዩ ምዃኑ ኣሚነ ብትሽዑ ጊዜ ብዙሕ ነገር ስለለሕለፍኩ ምስቲ ናይ ሽዑ ነገራት ተተሓሒዘ በቃ ኖርማል ነገር ከም ዝኾነ ኢና ንዓይ ልቆፀርክዎ ሽዑ ማለት እዩ ከም ዝበልኩኩም እንደ ነገር ወድኔ ካብ በረኻ መፅለ እዩ ብምንም ብገንዘብ ለይትካእ ሓወይ ካልኣይ ነገር ደሞ ሓሚ ድሕሪ ነዊሕ ጊዜ ድሒና ጠጠው ኢለ ጥዕና ረኺበ ሰሪሐ ዝረኸብዎ ነገር ስለዝኾነ ፅባሕ ክምፃም ልኽእል ስለልፈለጥኩ ቶሞይ ተልተርፍ እንተሃልይዎ ደሞ ክነብረሉ ልኽእል ነገር ስለዝኾነ በቃ ተራ ነገር ከም ዝኾነ እዩ እንትን ኢለ ማለት እዩ ኣነ ደሞ ስራሕ ብጣዕሚ ስለልፈቱ ማለት እዩ ሰሪሕካ ምፅእ ነገራት ይፈልጥ እየ ኣነ ምድኻምና ምስራሕ ልጅመርኩ ስደት ካብ ልመፅእ ይኸነ ካብ 8 9 10 ዓመት እዩ ጀሚረ ስራሕ ይሰርሕ ነይረ ዋላ ብዓደይ እግዚአብሔር ይመስገን በቃ ዋና ነገር ኣነ ለለኒ ነገር እንታይ እዩ ጥዕና ኣለኒ በቃ ጥዕና ለለዎ ሰብ ደሞ እንድሕር ሰላም ኮይኑ እንድሕር ጥዕና ሃልዩ ለይመፅእ ነገር የለይ ንሕና ስለልመስለና እምበይ ሓደ ጊዜ ግን ሰባት እንዲና ዕቅድ ነውፂና ንሓስብ ኢና ትልምታት ነውፂና ስደት ክንመፅእ ከለና እዚ ንገዝእ ኣለና እዚ ገይርና ክንምለስ ኣለና ከምንብል ኣነ ልከምኡ ነይሩ ሓሳበይ ኣነ ካብ ሓሳበይ ጭራሽ ሓሳበይ ቀይርኩ ባይዙ ዝዓዲ መፅእ ብብዙሕ ነገር ሓሳብና ክንቀይር ንኽእል ኢና ግን ኣነ ይቀየርኩ ናብዚ ኣነ ብስደት ከይደ ወላ ጓል ትኹን ወላ ወዲ ይኹን ዓርክ ልበሃል ነገር ኣይደሊ ብሱሩ ልኾነ ነገር ብቻ ሰሪሕ ዓደይ ክምለስ እየ እንድሕር ኣጋጢምኒ ኳስ ኣይደለን ጭራሽ ዓዲስ ምስ መጻኹ ወላ ብቻ ወላ ሓዳር ምግባርስ ዓዲ ምስ መጻኹ እየ እንድሕር ኣጋጢምኒ ኳስ ድሕር ተሳኺዕለይ ዓዲ ምስ መጻኹ እየ ልገብር ልብል ዕላማ ይነበረኒ እና ካብቲ ሓሳበይ ከብኡ ኣይወጻኹ ግን ሰሪሐ እዚ ይገብር ኣለኒ ክብል ከለኹ ግን ብጣዕሚ ትምነያ እሞ ዝኾነ ነገር ትምነያ ገዛ ክኾን ክኽእል ዝኾነ ነገር ትምነያ እሞ ትሰርሓ ገንዘብ ምስ ረኸብክን ደሞ ኣይተስተውዕላ ኢኸን እስኪ ትኽክል ዶ ክኾን ፅቡቕ ዶ ክኾን ሓቀኛ ሓቂ እንደገና ይለኣክል ንዓይ ክኾነኒ ይኽእል ምናምን ኢልክ ኣይተስተውዕላይ በቃ ባህጊ ኽን ጥራሕ ኢኸን ትሪኣ ክስተውዕል ኽን ተኣትዎ ነገር ኣሎ ኣነ እውን ከምኡ እየ ብዙሕ ጊዜ ይሰርሕ ና ጫፍ ምስ በፃሕ ልወድቐሉ ምኽንያት ኣሎ ኣነ ማለት እዚ ደሞ ለይ ምስትውዓለ እዩ ሶታይ ክብለክ እንደለ ከዚ ለምሳሌ ወለድኽን ክኾን ክኽእል ሓደ ጊዜ ካብ ወለድና ውፅእ እንብል ኢና እቲ ሶም ልብልና ነገር ከም ትኽክል ከም ለይኾነ ንሕና ትኽክል ከም ልኾንና ኣይፈልጦ እኮ እሱ ኢሉ እኮ እዩ ከዚ ኣቦኽን ምናምን እዚ ንዓኸ ይኾነኪ ምናምን ክብለክን ከሎ እሱ ኢሉ እኮ እዩ ኣይፈለጦ እኮ ምናምን ኢልና ብባዕልና ንውስኖም ነገራት ክህልው ክኽእል እዮም
ንሶም ባይዘወይ بفصم حنت معلت بايزوي ولدي بالخونة نجار كنا نجار كله حنت معلت ولا تكاكي ما يفضي حجر مك نحن أصل مثلنا إيه عندي نجار قول عنتي عشونا إيه خلينا نجار دمو تبعلنا لنا يوم بيت ساعة ملولنا نجار تخك المسيل سلا يسمعنا هنا كولد خن وسائي تخنا عن برجس كولد وسائي خوينا يفلت يجن حدا للتعلن تعمي الشكل النجارات مالتيو إنه هذا أنا جزاي الفرس أنا سلال الشكل خيو جزا بزيت راح يكون كن بزو تفتنا ولا خالي جزا ولا سو علو يخن اللي لما صابوي يترفكي زي لآخر خونك خوني يلو كم مخرن كله بقى يخن اللي إله الشكل بلا أجزاء تحرقن بقى ما هندس كم لي خوننا خونن كم لي نجرنا مالتي إنها وعلو كفت من جزء أنا يوم سوات مسواتهم وعلو هاي تسمع معنا بيتسوي يوم نيرون برقص قد كل بيتسوي حدي خنا ولا صدر رجاك حدت بلوه سم ولا تم سوات سم الجورن مالت كاو حدت ليت أنا ناس نجريو قل كفت زي من بلي حنت نجر كسر الترف يحش أبعد سلالنا مالتي أمبر أنا تسقمي بالتعميل شو كل إنه كتجز أكلن خلا إنه قردمو حفتي كويا حاوي كويو سؤالي كويو يلخن لخونة ساعات خمسة لكن للخو تبه قانا لخونة سب و لخلت خوين خن تجز أيخن لخلت خوين خن تجز أتلخن لخونة ساعات تبقى سايخن تحرتي تخونة أو حاول لخونة سلقة أتوا أو كسارة أو لخون نجر كتأتوا ودكت خني متس دحر لدحري تملس عمالتيو بزخ قالكنا عقلك تكبر لكن عقل مثل نجار اللي أنا بوي يكمت الخندو نابك يخدك خندو زل خي كنزو زهر بانك تقمت من بانك تقمت انت يق نيبلان مالتينا بانك تقمت انت يق قولي من أنا برقص أنا بيني يخونكن بتليزنا الجسام مسيستر تما خير البور وقلنا على زنا يعدلوا له كل خقد بقى مسابوي مسعبي من بتعم بزح جزية تجاج أنا ما يجيو قالوا لي مس بيتسب سلالخونة كاب بيتسب جزا مجزا يترفقي بوتا ينير برقصنا لمن وراي متي مس بيتسب دحركة الجاجة تخلي خي تبقى ستخلي خي حاو خبر حقوق صبغ منا من كل تاي شكر له تاي للرخبة للناس كي عندي مس بيتسب خاص اللي دي من لنا برتسمع معنا بيتي شكر له دحر مودعتها خم لي يكون مسخونة جد وكبيت سوي يخونكون ومكاباتهم يخونكون إنه ولا مسألة مستال الجزاء خلا قلعة حفتي ولا مسألة تبع إسلام مغنياتو الصياد فاتينا أنا زي خونكم مالتيو عبلي خون لا أتقبع عن مغنيات سل الخانة لا فلا تسل الخانة تاخذ من توتني تسألينا مودعتها مالتيو إنه ولا سوق كي خون اللي يلترفه إنه السوق إلنا مسرح راح لي خنا كنستو الكن لنا خنا النادي خنا ولا بعد كن خير خنسقط جزات خلا يخن برجز عدنا خزي متواعلوش دحنا أيوه كمتنا يا عد خزي لجز السوي اللي لشت بمهات مستلو لس أجمعت معي أبسدت للسوي جز الجز بيع عد للس اسكندرية ناي بلم مالتنا دحنا أيوه ما تشم كافتنا يقدم يلوس خزي لق أنا سيمثل كنت جزات خلا يخن إنه كما يسأل خن شكل خن جزء اللي يتولى من مودعته خن كما لود قد كيت خنا معلتي الناس صبغات فوزو ما أجي خمير لصبغ زولكمني دعمي إذا مسكنكم مريم من الغلط قدمي لتلا حسابي تلكف لكم نير لا بقى تصنعن أنت تنكرون يخم أنا حد جزء كجيل مثلا حد جزء دم نورمان كويل يسمعن لزانا مسيب عليه اللي تصنعن عجل حسب خالص مقفل مثل نجار يلا حسابي سللا كفلكم دم بزو حساباتي كقلني غيرهم ليهم بالبيئة لمسكنكم يحوات صبغات دحنا حضروا تعمية لمسكنكم بالتعمية الفتوكم ونت